گنج سعادت بسرم، تو لب و چشم و تو کمرم. رشت من گنج سعادت بسرم چون بسرم، تو لب و چشم و تو کمرم. наврӯз омад. наврӯзи байналмилалӣ, наврӯзи оламафрӯз, наврӯзи бостонӣ ки ёдгори бебаҳои ниёгони мост. رشت من گنج سعادت بسرم، بهترین جای جهان در نظرم، کان زرم تاج سرم. наврӯз бо фарорасии хеш кулбаву кошонаи моро нуру зиё мебахшад ва дар вуҷуди ҳар яки мо поктарин ва волотарин умеду орзуҳои накӯро бедор месозад. бинандагони азиз, айни замон мо дар ноҳияи Рашт қарор дорем ва тавре ки дида истодаед, бонувони ин ҷо бо пухтани хӯрокҳои миллӣ машғул ҳастанд. افشین خانه پر از الوان است، افسین فیض کفی دهقان است. افشین خانه پر از الوان است، افسین فیض کفی دهقان است. هر سودگی سمن جوشان است، ناز و نعمت همه در میدان است. هر سودگی سمن جوشان است، ناز و نعمت همه در میدان است. هر سودگی سمن جوشان است، ناز و نعمت همه در میدان است. наврӯз шуду лолаи хушранг баромад, булбул ба тамошои дафу чанг баромад. мурғони ҳаво ҷумла бикарданд парвоз, мурғи дили ман аз қафаси танг баромад. باران شد و باران شد، موسم بهاران شد. یک دسته گل آوردم، از عقبه فر آوردم. این هدیه نوروز است، بر مادر دلسوز است.
ای هموطنان مژدک نوروز بهار است، بر صبح فضای وطنم ترنه قطار است. نوروز در آنجاست که یاران همه جمعند، یاران همه جمعند و هزاران همه جمعند. نوروز در آنجاست که از کینه اثر نیست، مردم سر سرخوان فراوان همه جمعند. نوروز یکی از جشن‌های قدیمترین و فرخنده‌ترین مردم تاجیک است و این جشن اجدادی را در تمام منطقه‌های کشور با یک شکوه و شهامت خاصه جشن می‌گیرند. تماشابینان گرامی، این لحظه‌ها ما در دهه فاجعه پایان ناحیه رشت قرار داریم و کدبانوان اینجا با پختن نان‌های گوناگون از قبیل گیردچه، چپاتی مشغولند تا اینکه دسترخوان نوروزی خود را با این نان‌های لذیذ آرا بدهند. ما ساکنان دهه فاجعه پایان می باشیم که امروز این چهاره‌بینی در دهه فاجعه پایان برگزار گردیده است برای پیشواز نوروزی از جماعت باقی رحمزاده ایم. اگه ما تیاری دیده شدیم برای روز نوروز، انا ما هم قدر خنک جای ما که به حد خنکی سخت داریم، برف نحاز برف باریده شده. ما نکی تیاری دیده شدیم که خداوند با آفتاب میاره با بالای سری ما و با روز نوروز میان سری ما میگردونه. همی در وقتی همی نوروز می آمد، مردکای ما ای خانه جفتای برزگاه و می براوردن در بیرون می بستن، در بلوهاشو آر می شپیدن، در شاخوشو با سفیدی می گفتن که همی سال همی خیلی سفید بیاره و همی تا ریز بیز بیاره و سری و پری و ارزانی بیاره و یارا جوه براران می کردن. وقتی که جوه براران می کردن دیگ می موندن مادرای ما و آشی بارینگ می پختن، مردکا یک جای می شتن می خودن به همون جفتای گاو در سه کوش می رفتن می آمدن و روزه بعد گاو را دم می دادن. بعد به روزای دیگه می برمدن همین خیلی در کوشی سه کوشی رفتن می گرفتن غله می شپیدن. شکر الله بزرگ که امروز این قدر پرزیدنت ما غمخواری کرد که این دنیای تنج آور برای ما نصیب گردونده. فرزندای ما شاد و خرم زندگی دارن، دخترها و بچه های ما در مکتب عالی می خونن. ما خیلی خرسندیم از جناب عالی. دیگر از این قدر دنیا برای ما تنج امانی نمی شود. نوروزتان فیروز باد، هر روزتان نوروز باد. نوروز و نوبهار است، گل در میان خار است، غنچه دهان گشاده، بلبل چی بیقرار است. نوروز و نوبهاران به گل رخان مبارک، این روزی شاد و خورم بر کودکان مبارک. ای دوست بیا باز به نوروز رسیدیم، نو قیصه بی پرداز و به نوروز رسیدیم. در پرده گلباد نوا کرد پریشان،
ای مرغ خوش آواز به نوروز رسیدیم. ای باغ گلفشان بغلی باز مبارک، ما هم به دلی باز به نوروز رسیدیم. بیاید ای رفیقان درس خانه، به بیکاریمون نادانی نمانه. به عالم هر کسی بیکار گردد، چشمی اهل عالم خار گردد. سلسله باران رسید، توی بهاران رسید، در پشته و کوه و تل گلها شکفته بغل. عطری فراوان زدن، پرچم اولان زدن. خوش آمدی نوروز عالم افروز. قشلاقک من بوی چپاتی دارد، قشلاقک من بوی چپاتی دارد، شیرینی شیرینی توتی دارد. از چوبی درختی وی در هر خانه گوهاره سبزی ملکوتی دارد، ملکوتی دارد. آن کو که می نماید اندوهی من است، ابری هوا خیالی اندوهی من است. بارانی سریش میبرد بر وطنم، بارانی سریش میبرد بر وطنم. آن باد که میوزد بران آهی من است، آهی من است. وطنم جان وطنم، جان وطنم، آه وطنم، جان وطنم، جان وطنم. نوروز جشن هستی و جشن فیروزی های ماست. نوروز آغاز سال، آغاز زندگی تازه، آغاز امید و آرزو و بخت و سعادت نیکی بوده بر آستانه هر خاندان چون پیک شادی و نشاط و احیای زمین و طبیعت قدم می نهد. ای بهار خشروخ پروردگار روزی تو بگو به ای روز نوروزی به هممون پروردگار به سالی که برسون. دختری جو که سرتا مایده بغضی کردم که قطع جو بودم. آیشه جو کاکلو رو بکید. بادا مبارک گویمت نوروز من نوروز تو، از فیض آن گل می کند امروز من امروز تو. خوش آمدی نوروز عالم افروز و فرخ پی، قدم هایت مبارک باد.
نوبهاران هم موسمی گل آمد در کوه و دشت صحرا آوازی بلبل آمد فصل نوروز آمد و گردید صحرا لاله‌زار بوی دل را میبرد بوی بهار بلبلان اندر خروشند در چمن کودکان اندر تماشا بیقرار بهار آمد صدای بلبل آمد نسیمی فارم و بوی گل آمد لباسی سبز را صحرا به بر کرد کلاهی سفید آلو به سر کرد پس از باریدن باران ریسان چه زیبایند دشت و کوهساران بهار آمد چمن گل پشت آمد دلی و بچگان در جوش آمد بزم گل در چمنی نوروز است دور گل غلفکنی نوروز است تا بگردون سخنی نوروز است تاجیکستان وطنی نوروز است بوی نوروز رسد از همه در روی نوروز رسد از همه در پیرهنی نوروز است تاجیکستان وطنی نوروز است بهار آمد گلی سوسن قطار آمد به دهقان وقتی کار آمد بهاری لاله‌زار آمد سبزه گندم سمنک شادی مردم سمنک غذای مردم سمنک روزی مردم سمنک آش توپا ما این خوراک ملی قدیمی ما می باشد این طعام می باشد که همین خوراک ها از بیبی کلان های اجدادای گذشته خودمون آموختیم نسل به نسل همین طعام های ملی ما رشد می یابند دخترانمون اگر به شوهر برایند ما همه را اگر تا به همین بریدن آش توپا تا به همین خوراک های ملی اگر تیار نباشد او را ما به شوهر نمیدیم برای آنکه این هنرهای این طعام های ملی ما از اجدادانمون از قدیم موندگی ما باید که همین بانوان تاجیک همین کدمانوها باید که همین خوراکای ملی را باید پختن همین را توانند باید که به هنر به خانه شوهر نروند صد شکر که بر دولت نوروز رسیدیم بر دیدن آن دلبر فیروز رسیدیم از نو به بناگوش نهادیم سیاه گوش بر لاله و مرغ و چمن افروز رسیدیم دیو شهادت هستم از پاجه پایان جماعت بقی رحیمزاده 9 سال می شود که به همین کارهای قرمه‌دوزی بعضی آدم قراق میگویند و گلدوزی مشغول هستم زندگی خود را از سطح نمی دستان خودم
пеш бурда истодам. Ҳар як арусе ки аз тарафи хонаи падар модар меравад бояд ки масалан нами қурроқ дошта боша, ина гулдузиҳо дошта боша. мо мехоҳем ки ҳамин ҳунарҳои мардумии мо аз байн нараванду ва ҳамино рушд ёбанд ва кор карда истодем ки мана шогирд гирем ҳамин корҳоро оянда бо пеш барам. Масалан на курпа медузем, на курпача мегӯем, курпача медузем, мана тахсарӣ мегӯянд на болишт барои арӯсо. Ҳамин чизҳоро истифода мебарем. Мана гулдузӣ болишт, мана инаш пешчодарӣ намегӯем барои чодари арӯсот. Ҳама ҳамин маҳсули ҳунари мо мегӯем барои зеб додан ва оро додани хонаи арӯс. зиёда аз 9 сол мешавад ки ҳамин касба истифода бурда истодам. ин касб аз бибиҳо ба мо мондагӣ аст. бо морам кӯшиш мекунем ки ба фарзандон, набераҳо, абераҳои худ ҳамин касбро омӯзонем. шукронаи сарвари давлат, шукронаи ободии ҳамин ватан, шукронаи ҳамаи ҳамин ободиҳо, чунин сарвари ғамхору меҳрубон дорем ки ҳамитар занони соҳибкор ва занони ҳунармандро дастгирӣ мекунад. аз ин боз ҳам илҳом гирифта мо рӯҳбаланд шуда боз ҳам навовариҳо, боз ҳам корҳоро анҷом дода истодем. ман Назарова Гулчеҳра, истиқоматкунандаи қишлоқи Поҷаи Поён. ман 25 сол мешавад ба ҳамин кор машғул ҳастам. ман дар ин 25 соли корим дар ин духту дӯст якчанд шогирд тайёр кардам. бояд ки ҳар як зани тоҷик аз уҳдаи ин кор барояд. ман овини ҷамоати деҳоти боқир раҳмизода, кенҷаева нозанин. дар ҳақиқат ҳар як зан ки соҳиби ҳунар ҳаст вай дар ҳар куҷо соҳиби ҳурмату эҳтиром аст. ба унвои мо ҳамин хел ҳунарҳои мардумиро эҳё намуда истодаем, мо ҳамин хел давом дода истодаем. бо ҳамроҳии ҳамин бонувони зебо мо ҳама вақт ҳамин дастгирӣ мекунем иноро дар ҳар як чорабиниҳои ҷамоат ва ноҳиявӣ маҳсулоти ҳамин бонуворо гирифта бурда мо намоиш метиҳем. мехоҳем ки ҳамин ҳунарҳои мардумӣ аз байн нараванд. чӣ қадаре ки мо метонем кӯшиш ва ғайрат менамоем ки ҳамин ҳунарҳои мардумии мо боз ҳам рушд ёбанд ва эҳё намоем. мо ҳамин ҳунарҳоро чӣ қадар метонем аз нав зинда карда истодем. наврӯз пеш аз ҳама инъикосгари эҳёи табиат маҳсуб ёфта, бо сад накҳату ороиш муждарасони омадани фасли баҳор аст. ман усто маҳмадраҳим аз ноҳияи Рашт, ҷамоати боқир раҳимзода, қишлоқи Поҷаи Поён. ин ҳунарро ман аз падару бобиёям омӯхтам. зиёда аз 30 сол шуд ки ба ин ҳунари худ кору фаъолият мекунам. зиндагии худро пеш бурда аз ягон чӣ меҳтоҷ нестем. ҳунари оҳангарӣ беҳад ҳунари хуб аст, ба баракат аст, лекин камтар хай нозукиҳо ва азминиҳо дорад. чие ки мақсад вай фармоишҳо мешавад мо иҷро мекунем. ай халқ, ман ягона оҳангаре ҳастам ки дар ҳамин ноҳияи Рашт халқ ҳама моро мешиносад. зиёда аз 30 сол шуд кор мекунем. мақсад ай
точкобод ҷергатол мақсад ай тамоми ноҳияҳо ва маркази ноҳия меоянд корҳои ваёра мо буд мекунем чӣ фармоише шавад мақсад ай тавару досту достчаву келманду корчаву мақсад оҳанои ҷуфт барои мақсад кӯҳсорай ноҳияи Рашт бисёри деҳқонон мақсад кӯҳ пораҳо дар ҷуфт мекунанд оҳанои ҷуфт соз мекунем тиёр мекунем вақте ки мо аз по мақсад тавар ё достша дост тиёр мекунем баъди тайёр кардан вайро чарх медорем аз по вақте тез ки карем баъди тез кардан вайро об медиҳем обу тоб шад аз ҷош оварам дар кор аз по вақте алов буровардем мо баъди вай мо аз пова тез мекунем баъди тез кардан бо ёри алов мо вая ов тофта дар ҷош меорем ов метиҳем ходи обтишам мо нишон медиҳем вақте ки аз пова мо алов тиёр мекунем ҳамаша тиёр ки кардем баъди ин мо бояд вая об тиҳем барои об додани вай аввал мо собун мезанем баъди собун задан вая бо дубора ба оташ андохта дар об мезанем вақте дар об задем мақсад шихел будани аз об гирифтанша бояд ки мо фаҳмем бо ёрии суян ва шихел будани оҳано ва шихел об хӯрданша мо мефаҳмем да вақте суяна молиш кардем вай сахту суст буданша ва мо нишон медиҳад писари ман даста тарошӣ мекунад ёрдам мекунад ба мо шукрона мекунем ки хай фарзандонму ҳам ин ҳунарро ёд гирифтагӣ ҳастанд рӯи ҳунари худму мо мақсад ҳамаи зиндагиму бурда истодаем бинандагони азиз ана ин дарёи шуху сероберо ки дида истодаед дар деҳаи ҳоҷаи поёни ноҳияи Рашт қарор дорад бубинед чӣ қадар зулол асту обаш ба мисли шир сабсафед дар ҳақиқат ҳам ватани мо Тоҷикистон диёри зебоманзар аст ва табиати бисёр ҳам афсункор дорад.